السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروان چاروکاں، مرچی ویڈیو ملا نوید و پدا بادشاہ یک ویڈیوی سرائیں۔ گلیں چاروکاں، ملا نوید و پدا بادشاہ شما اکثر یوٹیوب بی، ٹک ٹاک بی، سوشل میڈیا ہا گندیں۔ آ بارے یکے دومی بڈا کپتگاں و بارے آ ہوراں۔ اے ویڈیو تہا دوئیں ہور بوتگاں اور دگہ مردمی بڈا کپتگاں۔ سیمی مردم کئیں؟ شما ویڈیو بچاریں، وت سرپد بیں کہ آ سیمی مردم کئیں کہ اے دوئیں ہوریا آئی ءِ بڈا کپتگاں و آ اشاں چے جواب داں نہ داں۔ دیمترا ہم ما شمارا اے بابتا ویڈیو بنائینیں، پرچا کہ اے دوئیں انچیں کارستاں، اشانی یکے دومی گوں آ میڑگ و شغل کنگ شمئے لنٹانی سرا الم بچکندگ کاری۔ بیائیں چاریں اے سرجمیں ویڈیو ءَ کہ ملا نوید و پدا بادشاہ بڈا کپتگاں۔ بیائیں چاریں ویڈیو ءَ۔ بچار ثنا سرکار، من ترا شروع ءَ پیغام کتا، ترا انو بھی من پیغام کنگا ہوں۔ نہ من تئی ترسے است، نہ من چہ تو ترا چہ ترساں۔ ترا من ہما ٹیمبا گوشتا تو نشتگے مندا۔ اے مندے بلوچ، اے غریب دوست، اے اللہ والا مردم، اے رند خاندان بہ بہ یک کس اے مارا زوراں۔ سمجھتے ما آنی پلوان ہوں۔ تو کپتگے ہر کسی بڈا وترا دارگ نہ بے، کچکے داشتا کہ استانی وڑا کہ پلانی چوشیں۔ تو اچو ترا گنوک کتا، گنوکی تی حد نہیں۔ تو ہمیں وڑیا مشہور بے پہ مردم بڈا کپگا، تو پدائے بڈا کپگا، ملا نوید بڈا کپگا۔ اے مشہوری نہیں، اے ٹک ٹاک نہیں۔ انڈرسٹینڈ؟ میں نام نگرے۔ من بھی سلام کہ پورا بلوچستان بلوچستان تی مندے میر و متبران ما وشت گوشیں دل جو کہ دل جو اللہ کی اللہ کامیاب بکن۔ ثنا سرکار۔ نہ تی ممانا انت، تی نما یاد انت۔ ترا ما ناصر آباد دیتگ ات، ٹورنامنٹ سرا، تی سر اللہ جل کتا، تی سر جل بیت۔ ما زان دیاں، ما دگرے بڈا نہ کپتاں۔ ان ای مرد گونا چی تو مفت کتا کہ استانی ورا، کچک، استانا وا، کچک شمارا بکشو، کچک کے۔ منت وار۔